ربع 23 ميازية عمتا خلت شحن 25 سلام كبرات تعذبتنا الساعة زي استدالو زيناتات حيزنا قريبنا لنا بقدم نتقن رساتهم ملكاوي سرعاتي إيرترا زباوي وطري قادد كمزلة تحبيرو هو حتى غطات إروازر لو جيزيو من محدار تقراي لو تي كم زيكل سلفي سالساي ويانا تقراي قليزو بورد مرجع إثيوبيا ديمقراطياوي سلف عاسين بازي حقاو مخانو أويجو أب إثيوبيا بسنك حصرت مولا أستات 3.6 مليون سبات أب حدا قاطميت كمزلو بروغرام مقبع عالم قليزو حوتي سبق ألبو نفارت أمريكا وقعو كم زودقه حبيرو إيران مس أمريكا تقبرو تكنيكاوي زررب نابي 26 ميازيا أساقاقيرات توزب اليوم سرسر مسعب ملكاو سرعة إيرترا زوباوي وطري قادد كم زلو تقليزو قجت ممليسو نغارنا أفريقيا بحدا قابزة تورلو زلو وان إيرترا ما أكل سحبت نايتي إن عبيز خير زلو زوباوي زي مرقا مخانة تقليزو ببك زيوز وزوز أبصابات كم زملكتو إيرترا بسانكتي عبو وتهدراو نتن ملكاو نتن سرة مريح نتن سرعتان كبير زوباوي وطري هانتلالي والو أبومبر ديمقراطيا ودبع فرق إحبحري إبراهيم هارون بعسران كلتن ميازيا كلتشحن عسران حمشن أبي الجزيرة بزرقح حاتتام بزعبا نباري تلوا محدرا إسياس تنتانا أقرب نيرو إبراهيم أبي حاتتو سرعة إسياس بزخطلو زلو زنبع كايدا أبقرنا أفريقيا زباوي كلو نعبي خيط مهلاو بمملكات حدقاتات كسعب كم زخل هتنكقون نسون تعزبتي أمريكا وتنتاني نفسير بول بيهينز بموكاسني إسياس مسبول كملاخي إثيوبيا نبر منقصو هاي لماريم هم مساسيلوا ملكاوي سب إنتو مكل خلاوياك أومون ديمقراسيا وسرعتات زلو شللتنتون دمه بزرزر أقوليحوم إسياس ساب 9 حدا إيرترا نابنات النت كابز مرحان دحار تصفى ديمقراسي جافلو زيت ندفق وام دربيو نتهاجر ناب غاريسون كم زغيراز دقاسات إبراهيم بلصقتن حران إيرترا زبل زنبر مبصعة غزي خيو سدي قدد وتهدروا أغلغلوتن مبحث بوليتيكاوي هيوتن بمخصكاس ناب فصم عفاني سرعات بممرح نتهاجرنا مدراويت سيول كم زغيرها رديوم محدر إسياس أب كندي أب قطباو معبالة ويوفري أب سبيلاوي تكالات تسقاتات هاجر تتقيمون نتسطاون وتهدراون تكالات نايت هاجر بحيتون زباوي وتهدراو تلواق فتر مصنحون وزحات أقطعيهم هزب إيرترا نلعلي 3 عامتات قداي نايزي جيوبوليتيكاوي رأي خوينو زيغاتات والقاو ناصنتنا فيكم أبتي ناي منغستي وتهدراو أجندا تراي كساتفو تقديدهم كم زلو دمايو اتي تنتان زمسكر بمسارة أبزيك أربع أوان استرائي معبالاتات إيرترا تلاوشت أو يجيجتات إثيوبيا إذا كم زأتوت يفلد أبزوان زدما مس فيدرالوي منغستي إثيوبيا زمدنا حرفيفو كم فانون زأمثل طقامتي جوجلتات تدقف كم زلات تخصص زدما كابتي أقدمة أب أوانو كينات تقراي أنصار هو حات مس منغستي إثيوبيا زنبراو قناز الرأزلو دراماوي مقلبات زملكتيوم بزخاء إيرترا بقرنا أفريقيا كم تنكي زي مرقا أخوينه تواسا كم زلا يزقل زلو أما ودأتها خاطو إبراهيم وتهدراو محدرا إسياسا فورك المفرس ساطن تزي تغيرو إيرتراوين خون ورابتم أب نبارو كينات قاطلو خمس خلو بمكنزاب محبرسب عالم نزي أعناوي بوليستات سرعات إيرترا استبيولو خق قلسو زويعون هو حتى قزازي روز اللو جزيو من محدار تقراي لو تكم تخم زي كل سلف سالساي ويانا تقراي قليزون بجنرال تادس ورد زمرح جزيو من محدار تقراي هو حتى سلطان كحز فقاد كم زهبه سلف سالساي ويانا تقراي كسيسون سالساي ويانا بعسران قلتن ميازيا عم مغلن غازيطنياتات اب زهبو مغلصي بمسارة عنقص 10 ناي سممع بريتوريا استمسرته جزيو من محدار تقراي نخلو زحقف قونا تقبؤو زحج زلو كابينه منسترات كن نزرق حزي كمالو خمزي كاله حبيروم اذا حج زلو جزيو كابينه من محدار تقراي نتي بدكتور دبرصيون زمرحه وحتى محلاليفو توهيبو خمزلو زغلصه اتودب بيت صحفت لمعات كتما بيت صحفت هابتماي بيت صحفت تمرتي بيت صحفت عنان كالوت محاوراتن بوجله دبرصيون كم ستحزو ارغاغيصوم بحد حيلي استعبله غزياو من محدار تقراي اب تقراي نبار لوط كم صايكلني زبل سلف سالساي ويان تقراي كم ز عينت تغباراتنا بملكي كوسد كم زخيلها تنقعو جزياو من محدار تقراي نخلو زحقف كل مدايوم نتعراي كابين من سرات كقبر دما صويعلو أما ودأتها خاود بسالساي ويانا نز غازيط أو مغلطي قدم مهابو مس بريزيدنت جزياو من محدار تقراي نمزراب زكايدو فتنه كم زي سلطو حبيرو بورد مرجع إثيوبيا ديمقراطياوي سلف عاسين بازي حقاو مخون أويجو
ሃገራዊ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ኣብ እዋን እዚ ኣብ ትግራይ ንዝንቀሳቐስ ዲሞክራሲያዊ ሰልፊ ዓሲምባ ዝኾነ ዓይነት ሕጋዊ ኣፍልጦ ከም ዘይብሉ ብዕሊ ኣፍሊጦም። እቲ ቦርድ ኣብ ዘውፅኦ መግለፂ እቲ ውድብ ሕጋዊ ግዝያዊ ወይ ቀዋሚ ምዝገባ ከም ዘይብሉ ስለዚ ድማ ፖለቲካዊ ንጥፈታት ንምግያድ ፍቓድ ከም ዘይተዋህቦ ነፂሮም። ሃገራዊ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ዲሞክራሲያዊ ሰልፊ ዓሲምባ ኣብ ዝተፈላለየ መድረኻት መደናገርን መግለፂታት ተጠቂሙ ብሕጊ ኣፍልጦ ዘለዎ ፖለቲካዊ ኣካል ንምምሳል ክሰርሕ ከም ዝፀንሐ ከሲሱ ሰልፊ ዓሲምባ ዘካይዶ ዘሎ ቀጻሊ ንጥፈታት ንህዝቢ ዘደናግር ምዃኑን ሕጋዊ ኣፍልጦ ንክወሃቦ ዝተቐመጠ ረቑሒታት ከይተማልአ ይካየድ ከም ዘሎን ድማ ኣመልኪቶም። እቲ ቦርድ ብተወሳኺ ብዘይ ምዝገባ ዝንቀሳቐሱ ፖለቲካዊ ውድባት ዲሞክራሲያዊ ስርዓት ዘዳኸሙን ህውከት ዝፈጥሩን ምዃኖም ብምግላጽ ኣብ ትካላት ህዝብን ሚድያን ንጥፈታት ሰልፊ ከየቃልሑ ኣጠንቂቖም። ሃገራዊ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ፖለቲካዊ ዓውዲ ኢትዮጵያ ልዕልነት ሕጊ ንምርግጋጽ ዘለዎ ተወፋይነት ብምርግጋጽ ኩሎም ፖለቲካዊ ሰልፍታት ዝኾነ ይኹን ህዝባዊ ፖለቲካዊ ምትእሳር ቅድሚ ምጅማሮም ግቡእ ሕጋዊ መስርሕ ክኽተሉ ተሓሳሲቦ። ዲሞክራሲያዊ ሰልፊ ዓሲምባ ነቲ ጉዳይ ኣመልኪቱ ትማሊ ኣብ ዘውፅኦ መግለፂ እቲ ኣብ ፌስቡክ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ተለጢፉ ዘሎ ሓበሬታ ንውድብና ኣይውክልን ከም ውድብ ኣይንፈልጦን ዝበፅሐና ደብዳቤ እውን የለን ክብል መሊሱ። መግለፂ ሃገራዊ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ዘውፅኦ መግለፂ ካብ ሓደ ሃገራዊ ዲሞክራሲያዊ ትካል ዘይተጽበዮ ዝተዛብዐ ሓበሬታ እዩ ዝበለ እቲ ሰልፊ ክሳብ ሕጂ እቲ ቦርድ ብዝሃቦ ፍቓድን ኣንፈትን ይንቀሳቐስ ከም ዘሎ ኣፍሊጡ እዚ ኣየማልኣኹምን ተባሂሉ ዝተጻሕፈሉ ደብዳቤ ከም ዘየለ ድማ ኣረጋጊፆም። ሰልፊ ዓሲምባ ቅድሚ 2 ሳምንታት ካብ ሃገራዊ ድሕነት ኢትዮጵያ ንሰራዊት ትግራይን ህወሓትን ምድጋፍ ኣቋርፁ ዝብል መጠንቀቕታ ብተደጋጋሚ ብቴሌፎን ይንገሮ ከም ዝነበረ እንተኾነ ካብ ሓቂ ዝረሓቐ ጠቐነ ምዃኑ ብምግላጽ ከም ዘይተቐበሎ ገሊፆም። ንሕና ንሰራዊት ትግራይ እናደጊፍና ነካይዶ ቃልሲ ንዝተወሰነ ጉጅለ ወይ ሰባት ንምሕጓስ ዘይኮነ ቀንዲ ኣተኩረና ኣብ ህልውና ድሕነትን ረብሓን ህዝቢ ትግራይ ብምግባር ኢና ንቃለስ ድሕሪ ምባል ከዓ ኣፍልጦ ዝህቦ ዝነፍጎን ህዝቢ ትግራይ ጥራይ ምዃኑ ኣስሚሩ። ኣብ መወዳእታ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ይኹን ኣብ ልዕልቲ ትርር ኢሉ ዝቃለስ ውድብን ውልቀ ሰብን ዝቕፅል ዘሎ መጥቃዕቲ ሕጂ እውን ኣካል ናይቲ ብጸላእቲ ትግራይ ዝግበር ሰላሕታዊ ጽንተት ስለ ዝኾነ ቃልሲ ከም ዘድልዮ ሰልፊ ዓሲምባ ኣፍሊጡ። ኣብ ኢትዮጵያ ብሰንኪ ሕፅረት ምወላ ኣስታት 3.6 ሚልዮን ሰባት ኣብ ሓደጋ ጥሜት ከም ዘለዎ ፕሮግራም ምግቢ ዓለም ገሊጹ። ኣብ ኢትዮጵያ ብዝቕጽሉ ሳምንታት ሓድሽ ፋይናንሳዊ ደገፍ ብህፁፅ ክርከብ እንተዘይክኢሉ 3.6 ሚልዮን ህዝቢ ንሓደጋ ጥሜት ከም ዝቀላዕ ፕሮግራም ምግቢ ዓለም ከም ዘጠንቀቐ ኣልጀዚራ ሓቢራ። ውድብ ምግቢ ዓለም ኣብ ዘውፅኦ መግለፂ ኣብ ኢትዮጵያ ብሰንኪ ሕፅረት ምወላ ን650,000 ሕፅረት ምግቢ ዘለዎን ደቂ ኣንስትዮን ህፃናትን ዝህቦ ዝነበረ ሓገዝ ሕክምና ካብ ወርሒ ግንቦት ደው ከብሎ ክግደድ ምዃኑ ኣፍሊጦም። እቲ ትካል ኣብ 2025 ን2 ሚልዮን ኣዴታትን ህፃናትን ህይወት ዘድሕን ሓገዝ ኣመጋገባ ንምብጻሕ መደብ ከም ዘለዎ እኳ እንተገለጸ ኣብ መንጎ ሚያዝያን መስከረምን 222 ሚልዮን ዶላር ሕፅረት ምወላ ክህሉ ከም ዝኽእል ስለ ዝገመተ ግን ክጎድል ምዃኑ ገሊጹ። ብተወሳኺ ምወላ እንተዘይተረኺቡ ንኣስታት 1 ሚልዮን ስደተኛታት ዝወሃብ ዝነበረ ናይ ገንዘብን ዓይነትን ሓገዝ ምግብን ኣብ ወርሒ ሰነ ደው ክብል ከም ዝኽእል ኣጠንቂቖም። እቲ ውድብ ከም ብዙሓት ትካላት ረድኤት ብሰንኪ ምጉዳል ምወላ ኣሜሪካ መስቀላዊ መንገዲ ኣትዩሎ። ትራምፕ ኣብ ወርሒ ጥሪ ናብ ስልጣን ድሕሪ ምድያቡ ነዊሕ ከይጸንሐ ንኹሉ ናይ ወፃኢ ሓገዛት ዘዓግት ፈጻሚ ትእዛዝ ከም ዝፈረመ ዝዝከር እዩ። ካብ ኣስታት 130 ሚልዮን ህዝቢ ኢትዮጵያ እቲ ልዕሊ 10 ሚልዮን ብሰንኪ ግጭት ዘይምርግጋእን ድርቅን ኣብ ስጋኣት ጥሜት ወዲቖም ምህላው እቲ ትካል ኣፍሊጡ። ኣብ ክልል ኣምሓራ ዝረአ ዘሎ ቀጻሊ ግጭትን ዘይምርግጋእን ንሰብኣዊ ሰሪሒታት ይዕንቅፎ ከም ዘሎ ትካል ምግቢ ዓለም ጠቂሱ። ሕቲ ሰብ ኣልቦ ነፋሪት ኣሜሪካ ወቂዑ ከም ዘውደቐ ገሊጹ። የመናዊ ዕጡቕ ምንቅስቓስ ሕቲ ኣብ ሰሜናዊ ምዕራብ ሃገር ኣውራጃ ሓጃ መጥቃዕቲ ተካይድ ዝነበረ ሰብ ኣልቦ ነፋሪት ኣሜሪካ ወቂዑ ከም ዘውደቐ ኣልጀዚራ ሓቢራ። ኣሜሪካ ኣብ የመን ዘካይደቶ መጥቃዕቲ ኣየር ብውሕዱ ንሰለስተ ከባቢታት ዕላማ ዝገበረ ምንባር ማዕከን ዜና ኣልማሲራ ሓቢራ። ኣፈኛ ሕቲ ያሕያ ሳሪ ብ22 ሚያዝያ ኣብ ዝሃቦ መግለፂ ኣሃዱ ፀረ ነበርቲ ሕቲ ሓንቲ M9 ራፐር ዝዓይነታ ሰብ ኣልቦ ነፋሪት ኣሜሪካ ኣብ ሰማያት ምምሕዳር ሓጃ መጥቃዕቲ እናፈጸመት ከላ ከም ዘውደቐ ገሊጹ። ሳሪ ኣብ ወርሒ እዚ ጥራይ ሕቲ ክሳብ ሕጂ 7 ሰብ ኣልቦ ነፈርቲ ኣሜሪካ ሃሪሙ ከም ዘውደቐን እስራኤል ቅድሚ 18 ኣዋርሕ ኣብ ልዕሊ ጋዛ መጥቃዕቲ ካብ እትጅምር ንድሓር 22 ነፈርቲ ከም ዝሓምሸሸን ገሊጹ።
مع كان زينا الماسيرا بعشران كلتن ميازي أقامشت أبقى إحبحري بتركب الدسيت كامران تخططالي متقعتي أم معرباوي يمن أبزركب أو رجاء آل ساليف كلتا متقعتي أبسمين تاقر أبزركب أو رجاء سعادة كبابي آل ساليم دما 4 متقعتا أير كم استفتمه أرغاقيتام أمريكا كاورح مقابي جميرا درقا معالتاوي أبلع لي علاماتات حوتي أمزبلتهم كبابيتات بزكايدتو تدقاقامي متقعتي دق أنسيون هتاناتن زركبوهم لعلي كلتا ميتي سبات تقتلهم كم زلو تفليتهم من محدار ترامب حوتي أبلع لي مراخب يمن أبقى إحبحر زفتم زلو متقعتي كساب سيقوارتو متقعتات أمريكا كأطل مخانو وتنكغيوم إيران مس أمريكا تقبرو تكنيكاوي زررب ناب 26 ميازيا أسقاقيراتو إيران فلما أوان لومي 23 ميازيا بعمان ككاية تمدبو زنبرة بدرجة كإلاتات تقبر تكنيكاوي زررب مس أمريكا ناب 26 ميازيا 5 سقاقرا أفليتا أفنيا منيستر قدات وطاي إيران إسماعيل باقي ب20 كلتان ميازيا نازو قداي وقعوي مقلاتي كم زهابلو أقلقلوت زينا إيران حبيروم نتي علتنا يمسققار وصانب بناي عمان حسابن بحبراو سممع لأخات إيران أمريكان كم استقبره باقي قليتو منيستر قدات وطا إيران أباس أغراتشي بعصرة تشعات ميازيا أبروما أمونغو إيران أمريكان استخايدا نيكلوسياوي مدبات إيران زملكات زي التوزاته هاناتي من بارو يسو اتنا 4 ساعات زغط على أخيبا بشمقلنا عمان كم استخايدا ما حبيرو أغراتشي دحري مززام اتي زرربن مع كنا زينا إيران أبزهابو مغلطي زغط صلزات أب كتما مسكات كم زكايدا رقاقيتو تهران واشنطن أبي بركت زبلو متكلاتن علاماتاتن أبز حشي مردا كم زبت حاوكان تتقلت زرزر حبريتان كساحجي أيتو هبن بريزيدنت أمريكا ترامب نتي أبكل تشحن 15 أب تحت من محدار باراك أوباما بدلالو استقبرا سمم مع النيوكلير نمغير حدش سمم مع انت زي تباتحو أبلع لي إيران وتهدراو سبكمتي كم زوسد أفرار حلوم كبرات تعذبتنا زيناتاتنا زازمنا سلام